کرے، اے گرمی دا تاں اثر اتھی تاں نہ ہووے۔ مجمع میں ڈھیر ٻلیندا پئے، 80، 90% ٻلیندا پئے۔ میں آ میکوں سݨنے، میرے بعد ہی مولا دا مداح خوان فتح تھی ویسی، ولا حق کوں رنگ لڳ ویسی، حق کوں جوانی مل ویسی، حق کوں عروج مل ویسی۔ کݙاں؟ جݙاں تیݙے تے میݙے ویلھے دا امام مہدی۔ توں حسین نال پیار کریندی، میں کریندا، پتہ ہی؟ توں حسین دی تمنا کریندی، حسین دی کیا تمنا؟ علی نال پیار کریندی، علی دی کیا تمنا؟ حسین آہدن، لو أدركته لخدمته أيام حياتي۔ اگر میں حسین مہدی دا زمانہ پا گھناں تاں ساری زندگی میں اوندی خدمت وچ گزار ݙیساں۔ علی فرمیندن، ٹھڈا ساہ بھر کے، سینے تے ہتھ مار کے، علی آہدے، کاش میں مہدی دا زمانہ ݙیکھاں ہا۔ میں علی، یا شاءتاه، میں علی چاہندا مہدی تخت تے ٻیٹھا ہووے، ہوں زمان چ ونڄ تے میں علی ہوں کوں ݙیہدا رہاں۔ واہ، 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 واہ۔ توجہ ہے میݙا سݨ۔ میں کہ ݙو جملے پڑھاں چا، پنڈی اسلام آباد، میں ٻہوں محرم پڑھن۔ عمران زلفی بخاری کول میں محرم پڑھے۔ ہک گوادر سکردو تک بلتستان ڳیاں تے امام زمانہ دی وجہ توں۔ تے 75% پاکستان تقریباً۔ میں کہ ݙو جملے پڑھاں چا، توجہ تساں کر گھدی ہے۔ میرا سوہݨا سرکار، امام زمانہ دی یاد تذکرہ سارے امام نہیں کیتا، سارے نبی ہیں۔ آدم توں گھن تے عیسیٰ، مصطفیٰ توں گھن تے عسکری علیہ السلام، سارے آہدے ڳن مہدی آوسی۔ مہدی آوسی، ایمان والیں دے ہاں ٹھرسن، منافق، کافر، مشرک تباہ تھیسن۔ محبت رکھݨ والے دے سکون ہوسن۔ اے فصلاں جتنی تساں فصل 2 ایکڑ چ گھندے وے، 1 فٹ چ اوہو جتی تہاکوں فصل، 1 فٹ۔ ٻڈھڑے ختم، ٻڈھڑے مر ویسن نا، جوان تھی ویسن۔ جوں ہی امام زمانہ دے ظہور دا اعلان ہوسی، 80 سال دا ٻڈھڑا جوان ہوں 18 سال دی جوانی اچ ہوسی، جیڑھی پہلے ہو کائنا ݙٹھی۔ زندگیاں وݙیاں، رزق وݙے، ہر شے مفت۔ تہاکوں مثال ݙیواں، چاچا تاں زندگی وݙی اوکھی، ولا کسان پریشان ہن، کئی شے کائنی بچی۔ امام زمانہ ہک مسجد بݨیسن، جیندا ہک سرا کوفے اچ ہوسی، ٻیا کربلا اچ۔ 100 کلومیٹر توں وݙی مسجد، جیندے 1000 دروازے ہوسن۔ امام زمانہ دے پچھوں 1.5 کروڑ بندہ نماز جمعہ پڑھسی، مسیت اچ ٻاہر۔ 100 کلومیٹر وݙی مسیت۔ ہوندے ٻاہر ہوسن چکیاں، توجہ ہے۔ ہݨ داد میکوں تساں ڈھیر چھوڑی، ݙے چھوڑی ہے، 8، 10 گھنٹے دی، ہݨ نہ جو ݙیسو، 12واں داد ݙیسی چا۔ چکیاں ہوسن ٻاہر، بندے ویسن اٹا پیہوں، ہک، ݙو، ترائے، اے ترائے بندے جو ڳن، آکھے چکی تے وئے اٹا پیہہ ݙیو، کتی ویہو 20، 30 مݨ، بار بار کیوں؟ 30 مݨ مثال ہے، اٹا پیہہ گھدے، ایں جوان آکھے ہائیں سئیں پیسے، او آکھسن اٹا چا تے ونڄ، کئی پیسے کائنی، بس توں اٹا چا تے ونڄ، ہر شے مفت تے درے تے ڈھیر تھی ڳئی ہے۔ تے پچھسی کیوں؟ آکھے تیکوں پتہ نہیں مہدی دا زمانہ۔ واہ، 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 واہ۔ توجہ ہے؟ جی، جی۔ ارمان پاکستان چ 1 لکھ توں زیادہ مقامات تے محرم تھئے، جیندا ذکر سب توں زیادہ کرݨا چاہیدا، اوندا ذکر کائنی۔ توجہ ہے؟ لکھدن اتھے امام بارگاہ چ زیر سرپرست تݙا ہی وچھایا، ذکر ہی کیتا، تݙے دے وارث دا ذکر نہیں۔ اے کیݙا وݙا ظلم ہے۔ واللہ ہݨ فلڈ وݙا آندا پئے، مہدی کوں یاد کریسوں، بچسوں نہ تاں ٻݙ مرسوں۔ توجہ ہے؟ فلڈ جو آئے، میں ݙٹھے سی ٹک ٹاک ہی آ ڳئی۔